ارے سنگت چے حال ہے؟ خیر ہے، وش ہے، برابر ہے۔ تئی نام کئے؟ اسلم۔ اسلم۔ کجا گئے تو؟ تیراندسکے۔ تیراندسکے۔ اشتر گون ترا؟ ہاں۔ ہاں، اشتر تیراندسکا برے۔ ہاں۔ تیراندسکا تو ہر روز اشترا کارے؟ ہاں۔ ہاں، اشتر تئی وتی گا؟ ہاں۔ دگہ چے کار بر کنے؟ دگہ ہچ، اشترانا۔ بس اشتر گونا۔ ہاں۔ اشتر چے کا دی دادا؟ نہ، یلو ما، وت سابا چاراں۔ وت سابا دے کائے نہ دیے۔ اے نا۔ ہاں، شیرے گڑا ما؟ شیر آپساں۔ آپساں؟ سائیں آپساں؟ ہاں۔ اچھا، سائیں آپساں۔ دگہ لوگا ایرک میرو نیست کسانے۔ اے نا۔ چو پاس ماس ہستے ترا؟ ہاں۔ پاسوں لوگا داشتا؟ ہاں۔ تئی پت چے کار کن؟ پت نشت، کماش ہیں۔ کماش ہیں۔ و ڈگار مگار چو کشے تو؟ ہاں۔ ڈگار ہستا؟ ہاں۔ کجا ہیں؟ ہاں، جان بازار نیمگا۔ جان بازار نیمگا۔ ڈگار ہیں، باغ ہیں؟ ڈگار ہیں۔ ہاں، چو کہ کشتگاں، نوکی کشی ہے؟ کشتگاں۔ ہانی کشتگاں؟ ہاں۔ کامائے ماں۔ ہاں۔ اشت شپا ہمدا آیا یالا؟ ہاں۔ شپا ہمدا آیا؟ ہاں۔ ہاں۔ چا سجے شپا ہمدا آیا، چچو روچ سر کائے گری ہے بری ہے؟ دو روچے سئے گا۔ انی بری سیدھا لوگا کاں پدا نیمرا یلہ دیے۔ انی یل دیانے۔ ہاں، پدا ہر رو کاری نیما بری پدا یلہ دیے۔ ہاں۔ انی ایدے تو اودا تا بستگ تا گا، ان چو یلا تا۔ یل تا۔ یلا بیتگاں۔ ہاں۔ ہاں۔ بلے۔ تئی برات مرات دگہ چی کار آیاں؟ اشکا نشتگاں۔ اچھا، نشتگاں۔ ہاں۔ ہاں۔ تیراندست چونی بازار ہے، چو بازارے کسانے؟ بازارے جوڑ ہے۔ ہاں۔ شما اگاں مثلا تیراندست کے سامانی چیزی زیرے گڑا کجا روئے؟ گوارگا۔ اچھا، گوارگا کائے۔ آودے سامان زیرے گوارگا کائے۔ ہاں۔ دیر انگندے شما استا۔ چچو روچ ترا کائے؟ ہاں، ہر روچ کائے۔ ہر روچ کائے سامان زیرے؟ ہاں۔ او، شما بلائیں مشکلے کہ گوں تیراندست کا بدایا۔ آ تو شما تیراندست ایران بارڈر نزدیک ہے نا؟ ہاں۔ بارڈر سرا ہیں بزاں۔ ہاں۔ اچھا۔ اسلم تئی مہربانی۔ سلامت باتے۔ برو گڑا۔ مہراج مریدے یوٹیوب چینل ءَ سبسکرائب بکنے، نوکیں فلم او ویلاگانی واسطہ گھنٹی نشانہ بجنے۔